آگاهه اوهان کي لاڙڪاڻي مان چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي جو هاسٽل مان ڦاهو لڳل لاش هٿ اچڻ واري معاملي ۾ سنڌ حڪومت جي درخواست تي چيف جسٽس جڊيشل جاچ جي منظوري ڏئي ڇڏي آهي. اهم خبر آهي توهان کي ڏيون پيا لاڙڪاڻي مان چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي جو هاسٽل مان ڦاهو لڳل لاش هٿ اچڻ واري معاملي جي سنڌ حڪومت جي درخواست تي چيف جسٽس جڊيشل جاچ جي منظوري ڏئي ڇڏي آهي. لاڙڪاڻي مان اوهان کي آگاهه ڪيون پيا چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي جو هاسٽل مان ڦاهو لڳل لاش هٿ اچڻ واري معاملي ۾ سنڌ حڪومت جي درخواست تي چيف جسٽس جڊيشل جاچ جي منظوري ڏئي ڇڏي آهي. تفصيل وٺنداسين لاڙڪاڻي مان رشيد سمون کان. رشيد آگاهه ڪجو. جي بلڪل بشر لاڙڪاڻو چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي آهي ڊاڪٽر نوشين ڪاظميء جو جيڪو هاسٽل مان ڦاهو لڳل لاش هٿ اچڻ وارو معاملو هو ان تي سنڌ حڪومت جي درخواست تي چيف جسٽس طرفان جڊيشل انڪوائريء جي منظوري ڏئي ڇڏي آهي ۽ شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء طرفان سنڌ حڪومت کي واقعي جي جڊيشل انڪوائري ڪرڻ جي درخواست ڪئي آهي. گهرو کاتي جو ڊسٽرڪٽ اينڊ سيشن جج لاڙڪاڻي کي ڊاڪٽر نوشين واري واقعي جي مڪمل انڪوائري ڪرڻ جو حڪم ڏنو آهي ۽ ڊاڪٽر نوشين وارو واقعو جيڪو آهي اهو خودڪشي هو يا ٻيو ڪو ڪارڻ هو ٽيهن ڏينهن جي اندر جاچ مڪمل ڪرڻ بعد گهرو کاتي طرفان نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي ان ۾ اهو ڄاڻايو ويو آهي وڌيڪ مان توهان کي ٻڌايان ته گهرو کاتي جو deputy commissioner ۽ S S P Larkana کي جڊيشل انڪوائري ۾ مڪمل سهڪار ڪرڻ تي به حڪم ڪيو آهي ۽ جڊيشل ڊسٽرڪٽ اينڊ سيشن جج لاڙڪاڻو سيد شرف الدين شاهه طرفان شئين ايڊيشنل اينڊ سيشن جج کي واقعي جي انڪوائري جو حڪم ڏئي ڇڏيو آهي ۽ شئون ايڊيشنل اينڊ سيشن جج قانون موجب بروقت معاملي جي رپورٽ مڪمل ڪري ۽ جاچ ڪيل نوٽيفڪيشن ۾ اهو ڄاڻايو ويو آهي ۽ گذريل سال ئي 24 نومبر تي شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي چوٿين سال جي شاگردياڻي آهي دادو واسڻ ڊاڪٽر نوشين ڪاظميء جو جيڪو هاسٽل جي روم مان ڦاهو ڏنل لاش هٿ آيو هو ۽ شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي vice chancellor professor doctor Anila Athar Rehman جي هدايتن تي رجسٽرار طرفان گهرو کاتي کي لکيل خط واقعي جي جڊيشل انڪوائري ڪرائڻ ۽ ٻن سال ٻه سال اڳ شاگردياڻي نمرتا چنداڻيء جي به جڊيشل انڪوائري ڪرائڻ جي رپورٽ پڌري ڪرڻ جي گذارش ڪئي وئي. مان توهان کي ٻڌايان ته هي 24 نومبر تي شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي هاسٽل مان ان ڊاڪٽر نوشين جو جيڪو ڦاهو ڏنل لاش هٿ آيو هو ان جي جيڪي انڪوائريء لاء هي جيڪو آهي ليٽر ٺيڪ آهي رشيد وڏي مهرباني اوهان جي.